او طبیعت سے ٹھیک ہے؟ Welcome تھی ڳیا ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق تے۔ تے یکے دوست آ ونڄو، ول گپ شپ لیندے ہیں۔ سب کنے پہلے پہلے ہک ݙوہڑا سݨا ݙیواں یکے دوستیں کوں۔ میݙی منزل دور ہے، دریہہ تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ میݙی منزل دور ہے، دریہہ تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ رل ویساں، مہݨے ہاب تھیساں، ہوسی ٹوک تے ٹوک سفر کرݨے۔ میݙا ریت دا پندھ ہے، رات نہ کر، میں تے کھلسن لوک سفر کرݨے۔ میکوں قاسم میݙے دلبر دی نہ لبھسی جھوک سفر کرݨے، نہ لبھسی جھوک سفر کرݨے۔ سارے دوست کمنٹ کریسو۔ جیڑھا جیڑھا دوست میݙی لائیو کوں ݙیہدا ٻیٹھے، لازم کمنٹ کریسو، تاکہ میکوں پتہ لڳے بھئی کیڑھے کیڑھے دوست میکوں سپورٹ کریندے پئن اور کیڑھے کیڑھے دوست میݙی ویڈیوز دا انتظار کریندن۔ تے کل وی ویڈیو اپلوڈ نہیں سے کر سڳے اور اڄ وی ویڈیو اپلوڈ نہیں سے کر سڳے۔ اڄ دی ویڈیو مطلب لمبی ہے، اصل ایں وجہ کنے ایڈیٹنگ تے ٹائم لڳدے، تہاکوں پتہ ہے محنت لڳدی ہے، تاں ایں وجہ کنے اپلوڈ نہیں سے کر سڳے، بالکل ٹائم نہیں ملیا۔ تے انشاءاللہ سویرے 8 وڄے ویڈیو اپلوڈ کریسوں۔ سندیلہ شریف آلے میلے تے جیڑھا وزن وغیرہ چاتے نے، تاں اوندی ویڈیو انشاءاللہ سویرے اپلوڈ کریسوں ٹھیک 8 وڄے۔ تاں ول تساں سارے دوست ݙکھائے، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ محمد سلیم آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام محمد سلیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سلامت رہو۔ بادشاہ 786 بادشاہ، السلام علیکم، کیا حال ہے جناب؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شاہ زیب خان، الحمدللہ بالکل ٹھیک میرے پیارے بھائی جان، تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے بھیا؟ سلامت رہو۔ جبار گازر، سئیں جبار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ Welcome تھی ڳیا ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق تے۔ پہلی دفعہ شاید میرے یوٹیوب چینل تے آندے پئے وے، تاں بے حد خوشی تھی ہے اور welcome تھی ڳیا۔ ٻیا ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے جبار بھائی؟ اچھا سئیں، محمد سلیم آہدے پئن، نام وہی ہے I D پر، میں غفار ہوں۔ جی جی غفار کوٹ ادو والے بھائی جان، میں پہچاݨی ٻیٹھاں غفار بھائی۔ ٻیا ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ محبتاں محبتاں۔ شاہ زیب آہدے، الحمدللہ ٹھیک سر، سلامت رہو شاہ زیب بھائی۔ 786 بادشاہ، بادشاہ تیݙی زندگی دی فل خیر ہووے۔ اڄ یار اصل اچ ویڈیو ایڈیٹنگ تے ٻہوں سارا ٹائم لڳ ڳئے، تاں ایں وجہ کنے میں آکھے کیوں نہ لائیو آ ونڄوں تے سویرے سویرے 8 وڄے انشاءاللہ ویڈیو اپلوڈ کریسوں۔ سندیلہ شریف میلے تے جیڑھا وزن وغیرہ چاتے نے وݙے وݙے پہلوان، تاں او انشاءاللہ سویرے 8 وڄے ویڈیو اپلوڈ تھی ویسی، جے اللہ خیر کرے۔ تے اوندے بعد سادہ لوگ، میرے پیارے قابل عزت اور قابل احترام بھائی جان ملک اصغر سیوڑا صاحب مظفر گڑھ کنے ݙیہدے ٻیٹھن تے او آہدے پئن، کیسے ہو مرشد؟ الحمدللہ بالکل ٹھیک اصغر بھائی، تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سلامت رہو۔ یار جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھے وے، لائک کر چھوڑیسو، لائک۔ ٹھیک ہے نا، لائک نال صرف حوصلہ افزائی تھی ویندی ہے، باقی ٻیا کجھ نہیں تھیندا۔ ٹھیک ہے نا۔ ہاں، ٹک ٹاک تے الحمدللہ بے حد لائک ہن، 2، 2.5 لکھ ہن، لیکن او ساݙے کم دے کائنی۔ ٹھیک ہے نا۔ ہاں، ساکوں اوں ویلے خوشی تھیسی جیلے یوٹیوب تے اساں مطلب وائرل تھیسوں اور تھیسوں انشاءاللہ۔ ساکوں اللہ پاک تے یقین ہے، امید کائنی، یقین ہے۔ ہک ہوندے امید، امید چھوٹا الفاظ ہے، چھوٹا، ٹھیک ہے نا۔ ساکوں یقین ہے اللہ پاک کامیابی ݙیسی اور ہر حال ݙیسی، ٹھیک ہے نا۔ مایوس نہیں تھیوݨا چاہیدا، بس محنت کرے بندہ، تاں محنت اللہ پاک کہیں دی ضائع نہیں کریندا۔ اساں لوگ سرائیکی آہدے پئن، السلام علیکم بھائی۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اساں لوگ سرائیکی بھائی جان، اپݨا ناں ݙسا ݙیسو تے کیڑھی جگہ کنے میݙی لائیو ݙیہدے پئے وے۔ کمال محبتاں بھیا، ݙسیسو۔ سادہ لوگ آہدے پئن، اصغر سیوڑا صاحب، ملک اصغر سیوڑا صاحب، کمال محبتاں سئیں، شکریہ۔ ساݙی لائیو تے آ ڳئے وے، welcome. اوندے بعد جبار گزر آہدے پئن، دعا سئیں، اللہ دا شکر ہے۔ میلہ ݙکھائی مزہ آ ڳئے، وستی گھٹ ہے۔ جی ہاں، بالکل، بالکل بھیا۔ میں صحیح ڳالھ، میݙی ایہا کوشش ہوندی ہے بھئی پردیسی بھراویں کوں اپݨا وسیب ݙکھالاں، اپݨے وسیب دا میلہ ݙکھالاں، ٹھیک ہے نا؟ میں تہاکوں ݙساواں، میں مطلب اے کیمرے شیمرے، کیمرہ اونویں تے ہے پیا، الحمدللہ لکھ روپے دا گھدم۔ تے موبائل وی الحمدللہ 50، 60 ہزار آلا ہے۔ لیکن اوندے بعد میں ولا وی کیمرہ کرائے تے وی چا گھنداں، ٻیلی ویڈیو اچھی ہووے، تاکہ وسیبیں کوں ݙکھالوں جو صحیح فل ایچ ڈی ہووے۔ تاں ٻہوں محنت کریندے ہیں۔ میں یار یوٹیوب چینل تے اپلوڈ کرݨ کنے پہلے میں فیس بک اپݨی I D تے اپلوڈ کرینداں، ٻیلی یکے دوست پردیسی بھرا ݙیکھ گھنسن تاں انہیں دل خوش تھی ویسی۔ بعد میں یوٹیوب تے اپلوڈ کرینداں۔ کمال محبتاں جبار گزر صاحب، میرے پیارے بھائی، سلامت رہو، خوشحال رہو۔ 786 بادشاہ آہدے پئن، ماشاءاللہ۔ سئیں کمال محبتاں میرے پیارے بھیا، شاہ زیب بھائی، کݙاں دے ملے وی کائنی وے، تاں مونجھ وی آئی ودی ہے۔ اوندے بعد غفار بھائی آہدے پئن، اللہ میاں کا کرم ہے۔ غفار بھائی، آپ ٹھیک ہیں؟ جی جی، الحمدللہ، بالکل ٹھیک۔ میرے نا شریک صاحب، غفار بھائی، تہاݙی خیر ہووے۔ اپݨے ناں نال تے ہر بندہ محبت کریندے، نا شریک نال ٻہوں محبت کریندے۔ محبتاں تہاݙیاں۔ اچھا، 786 بادشاہ، یعنی کہ محمد شاہ زیب آہدا پئے، میں نہیں تھا، اس لیے انتظار ہے مجھے اس ویڈیو کا۔ اچھا، اچھا، تساں کائنا ہاوے، وزن وغیرہ والی تساں کائنا ہاوے، ایݙے کیا ویلے وزن چوے۔ اچھا، چلو، مسئلہ کائنی سئیں، کمال محبتاں۔ شاہ زیب بھائی، اگر تہاکوں انتظار ہے تے انشاءاللہ سویرے 8 وڄے ویڈیو اپلوڈ تھی ویسی انشاءاللہ۔ انشاءاللہ ٻہوں پسند ہوسی اور میں یکے وسیبیں کوں ݙکھالے، جیڑھے جیڑھے دوست وسیب والے آئے ٻیٹھے ہن، ݙیہدے ٻیٹھے ہن اور آئی فون دے وچ میں اپݨے کور کر گھدے، ٹھیک ہے نا۔ اوندے بعد سئیں حافظ سلیم منہاس، السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ میلہ ختم ہونے والا ہے کیا؟ وعلیکم السلام، وعلیکم السلام میرے پیارے بھائی جان حافظ سلیم منہاس صاحب، الحمدللہ بالکل ٹھیک، تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو میرے پیارے بھائی جان۔ حافظ سلیم صاحب، میلہ تے ختم تھی ڳیا پرسوں دا۔ جی جی ہاں، پرسوں دا میلہ ختم تھی ڳئے تے اوندی ویڈیو انشاءاللہ سویرے اپلوڈ کریساں، تساں ݙکھائے، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ اساں لوک سرائیکی آہدے پئن امتیاز نظامانی۔ سئیں امتیاز بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ Welcome ہو ڳیا۔ اچھا سئیں، سادہ لوگ آہدے پئن، ہݨ سٹار بݨ ڳئے وے۔ نہ بھائی جان، سٹار اساں کیسے بݨ ڳئے سے، اساں تابعدار سے، بھراویں دے تابعدار۔ سٹار اساں بݨ ونڄوں تاں سٹار والا او نسے کر سڳدے۔ ہک عام جئیں بندے سے، ناچیز جئیں بندے۔ ٹھیک ہے نا؟ ہاں، تساں ساݙے پیارے بھرا وے، تہاݙیاں محبتاں ہن۔ جی ہاں۔ باقی اوندے بعد سادہ لوگ، تہاݙی خیر ہووے۔ سادہ لوگ آہدے پئن، پہلے یوٹیوب تے اپلوڈ کیتا کرو، ول فیس بک تے، فیس بک پیج تے۔ اچھا اصغر بھائی، تہاکوں پتہ ہے میں کوئی وی ڳالھ ہووے تاں ول میں تہاݙے نال شیئر کریندا رہ وینداں۔ میکوں اے ݙسو اصغر بھائی، میں ویڈیو اپلوڈ جو کراں یوٹیوب تے، اوندے بعد پہلے فیس بک I D تے اپلوڈ کراں یا فیس بک پیج تے؟ ݙسائے۔ فیس بک پیج تے وی یار مونیٹائز تھی ڳیا ہوسی شاید، میں اپلائی کیتا ہے میں۔ جی جی ہاں، او سٹار وغیرہ تے ارننگ جیڑھی تھیندی ہے، او آپشن ہے کھڑا والا، او میں آن کیتا ہم۔ ݙسیسو فیس بک I D تے پہلے اپلوڈ کراں یوٹیوب دی ویڈیو یا مطلب ہے فیس بک پیج تے، ݙسائے۔ نہیں بھائی، اچھا اچھا، بادشاہ شاہ زیب بھائی، چلو مسئلہ کائنی، انشاءاللہ سویرے ݙیکھ گھنائے ویڈیو، کوئی مسئلہ نہیں۔ شکریہ، ٻہوں محبتاں شاہ زیب خان، بگ فین۔ سئیں، اساں تہاݙے، شاہ زیب خان، تہاݙے فین ہیں۔ ٹھیک ہے نا؟ عجب نظارے میرے پیارے بھائی جان۔ احمد جاوید خان احمدانی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ عجب نظارے صاحب، احمد جاوید صاحب، تہاݙی خیر ہووے، تہاکوں مس کریندے ٻیٹھے ہیں۔ جتھاں تساں اکثر ہوندو پئے نا لائیو تے، بٹ گپ لڳدی رہ ویندی ہے۔ لائیو آمنے سامنے ٻہہ تے۔ تے اوندے بعد سئیں سادہ لوگ بگ فین، میں تہاݙا فین ہاں بھائی جان۔ میں تے ہک ناچیز جیہاں عام جیہاں بندہ ہاں۔ شاہ زیب خان دی نذر ہک ݙوہڑا یار سماعت فرمیسو۔ شاہ زیب بھائی، تساں ݙوہڑا سماعت فرمیسو۔ نہیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ عجب نظارے اور سادہ لوگ توجہ کریسو۔ نہیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدی ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ بن سئیں دے کھلݨا بالکل نہیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت کن تے ویندی ہے۔ میݙی آہ نت کن تے ویندی ہے۔ سئیں سادہ لوگ دل بھیجی پئن۔ سئیں محبتاں، کمال محبتاں اصغر بھائی۔ چھا ڳئے وے۔ سئیں محبتاں ہن اصغر بھائی، بس تہاݙے دوئی ہوون۔ تہاݙے نے ہک ڳالھ پچھم، اوندا او ریپلائی ݙیسو۔ مشورہ جیڑھا پچھم۔ اوندے بعد سادہ لوگ آہدے پئن، واہ واہ، جیویں سردار۔ سئیں کمال محبتاں اصغر بھائی، محبتاں ہن تہاݙیاں، تہاݙیاں دوئی ہوون۔ ٹردے ٻیٹھوں، کمنٹ کریسو ٻیٹھے لازم نال دے نال، تاکہ میں تہاکوں کمنٹ دا جواب ݙیواں ٻیٹھا۔ لائیو 15، 20، 25 منٹ تک میں لائیو اینڈ کر ݙیساں، ٹھیک ہے نا؟ جی ہاں، کیڑھا مشورہ دا ولا ݙسو۔ اصغر بھائی، میں تہاݙے کنے پچھے جو ویڈیو جو میں بݨیندا نا، نویں ویڈیو بݨیندا، یوٹیوب تے پہلے اپلوڈ کر گھندا، ٹھیک ہے، اوندے کنے علاوہ میں اوہا ویڈیو مطلب فیس بک I D تے اپلوڈ کراں یا فیس بک پیج تے؟ ݙسائے۔ فیس بک I D تے اپلوڈ کراں اتھاں فائدہ تھیسی یا فیس بک پیج تے اپلوڈ کراں اتھاں فائدہ تھیسی؟ میکوں اے چیز لازم ݙسیسو۔ ٹھیک ہے نا؟ فیس بک I D تے مطلب مونیٹائزیشن دی او سٹار وغیرہ او ہوندا نی، او پرزے سٹار والے۔ جے او میں اپلائی کیتا ہم مونیٹائزیشن دی۔ جی ہاں۔ لازم ہݨ مشورہ ݙیسو، فیس بک I D تے پہلے اپلوڈ کراں ویڈیو یا مطلب فیس بک پیج تے؟ یکے دوست یار کمنٹ کریسو ٻیٹھے، تاکہ میکوں پتہ لڳے بھئی کیڑھے کیڑھے دوست میری لائیو کوں ݙیہدے ٻیٹھن، میرے نال جڑے ٻیٹھن۔ اساں یار حلالی رکھݨے ہن، آوے بکھ یا تس ساݙا ساتھ ݙیون۔ ہووے روز کچاری چوکیں تے، چوں ٻیٹھے چس ساݙا ساتھ ݙیون۔ تھیوے فائدہ ساݙے نال ہوون۔ اصغر بھائی، اصغر بھائی توجہ کریسو۔ تھیوے فائدہ ساݙے نال ہوون، لڳے جیکر کس ساݙا ساتھ ݙیون۔ ہر ڳل تے عارف جی آکھن، نہ آکھن بس ساݙا ساتھ ݙیون۔ ہر ڳل تے عارف جی آکھن، نہ آکھن بس ساݙا ساتھ ݙیون۔ اصغر بھائی دا کمنٹ آ ڳئے، پیج تے بہتر ہے ادا، پیج مونیٹائز وی تھی ویندے۔ اچھا اچھا، پیج تے مطلب اپلوڈ کیتی رہواں، فیس بک تے نہ، فیس بک I D تے نہ اپلوڈ کراں، ݙسائے۔ کمال محبتاں۔ تے اڄ کل تے فیس بک I D وی یار مونیٹائز تھیندی پئی شاید، ایویں نا؟ ݙسیسو ولا۔ جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھے وے یار، لائیو کوں لائک کر چھوڑیسو، لائیو کوں لائک لازم۔ سر نال سئیں۔ سر نال سئیں۔ اچھا، سر وچ ای نا۔ کیا لکھدے ٻیٹھے سئیں؟ ݙسائے۔ اصغر بھائی کیا لکھدے ٻیٹھو؟ سر نال سئیں۔ پیج بہتر ہے، the I D دا پتہ کائنی۔ اچھا، اچھا، چلو، چنڳا کیتے وے، اچھا مشورہ ݙتے وے۔ باقی انشاءاللہ، انشاءاللہ پہلے فیس بک پیج تے اپلوڈ کریساں، بعد ولا I D تے اپلوڈ کراں یا نہ کراں، کیویں ولا مطلب شیئر کر چھوڑاں، تھوڑا جی مشورہ ݙیسو چا لازم۔ اچھا، ݙوہڑا سر وچ پڑھاں؟ میں آکھیا، صحیح، صحیح، تابعدار۔ اصغر بھائی دی فرمائش تے یار ہک ݙوہڑا۔ اساں یار حلالی رکھݨے ہن، ہووے بکھ یا تس ساݙا ساتھ ݙیون۔ ہووے روز کچاری چوکیں تے، چوں ٻیٹھے چس ساݙا ساتھ ݙیون، چوں ٻیٹھے چس ساݙا ساتھ ݙیون۔ تھیوے فائدہ ساݙے نال ہوون، لڳے جے کر کس ساݙا ساتھ ݙیون۔ ہر ڳل تے عارف جی آکھن، نہ آکھن بس ساݙا ساتھ ݙیون، نہ آکھن بس ساݙا ساتھ ݙیون۔ سئیں اصغر سیوڑا صاحب، تہاݙی فرمائش پوری تھی ڳئی ہے۔ باقی اوندے بعد بس پیج ہے، بس پیج ہی صحیح ہے، I D تے شیئر۔ اچھا، چلو ٹھیک ہے، اوکے ہو ڳیا، گڈ ہو ڳیا۔ تے پیج تے ہی ویڈیو اپلوڈ کریساں، بس I D کنے شیئر کر چھوڑیساں۔ اوکے ہو ڳیا۔ سئیں کمال محبتاں، کمال محبتاں۔ اصغر سیوڑا صاحب ساݙی لائیو تے جڑے ٻیٹھے وے۔ محبتاں، بے حد محبتاں، ٹھردے ٻیٹھوں۔ سوہݨا پڑھی پئے وے۔ سئیں محبت۔ ٻیا ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے اصغر بھائی ہو؟ ݙیو حال گھوٹ صاحب۔ ݙیو حال، ہݨ ساکوں انتظار ہے تہاݙی شادی دا۔ شادی کݙاں ہے تہاݙی؟ ݙسیندے پئے ہوے۔ کھلدے وے ہیں۔ یار حقیقت ہے جیڑھی حقیقت ہے۔ وزیر اعظم والی ڳالھ میکوں تہاکوں یاد ہوسی پئی جیڑھی میں کیتا۔ ہاں۔ جیلے شادی تھی ویسی پچھے اساں آکھسوں بھئی ہݨ وزیر اعظم ختم۔ حالی تساں ایویں آکھو وزیر اعظم دی سیٹ تے ٻہندے۔ انشاءاللہ بہت جلدی ٻہو، سارے دعائیں۔ اڳلے مہینے دی 12، 13 تقریباً۔ اچھا، اچھا، ماشاءاللہ، اڳلے مہینے دی 12، 13۔ اڳلا مہینہ اے جیڑھا ہݨ مارچ لڳسی نا، مارچ دی، فروری تے لڳ ڳئے نا، فروری تے لڳ ڳئے، اینکوں بس ایہو 9، 10، 11 ݙیہاڑے بچے پئے ہوسن۔ اڄ 3 ہے فروری دی، 2 ہی 3 کھڑا، 2 فروری ہے اڄ۔ ݙسیسو لازم۔ پرسوں ݙسیساں کنفرم۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، پرسوں ݙسا ݙیوائے، باقی اوندے بعد ڳنڈھی ٻدھ آئے وے کائنا، کائنا اڄاں ویسو پرسوں والے ݙینہہ۔ اچھا، ہک ݙوہڑا اپݨا بھیج ݙیو اصغر بھائی، سر اچ پڑھدے ہیں۔ اتھیں کمنٹ اچ، کمنٹ اچ۔ میں انتظار کریاں ٻیٹھاں۔ سارے دوستاں دا welcome ہک وار۔ پرسوں ڳنڈھی ہن۔ اچھا، اچھا، پرسوں ڳنڈھی ہن۔ چلو، مسئلہ کائنی۔ تساں کنفرم کر گھنو۔ گھوٹ صاحب کوں تے ݙسیسن، ٻیا کوئی کوں ݙسن نہ ݙسن۔ بھئی فلانے ݙینہہ توں برباد، او، مطلب ہے، تیݙی شادی تھیندی پئی ہے۔ تیݙی سک تاں ساکوں ایں رولے، تیݙی ڳول اچ بݨ ڳئے جوڳی ہیں۔ واہ واہ، کیا بات ہے۔ اچھا، اگر جوڳی دا ناں ہے تاں ول سݨو۔ اصغر بھائی، تہاݙی نذر میں ہک ݙوہڑا کریاں پیاں۔ سنگر غلام رسول صابری صاحب پڑھدن، ٹھیک ہے۔ ٹھیک ہے، توجہ کرائیں۔ او یار۔ اے نا جوڳی والی ڳالھ تھی تے جوڳی والا لڳسی۔ اساں ملک پھرندڑ لوک ہسے، ودے سیر کریندوں جوڳی اے۔ کوئی پچھدے قوم تے نہ ساݙا، اساں یار رکھیندوں جوڳی اے۔ نت رہندوں پیلے پٹکے وچ، کن مندرے پیندوں جوڳی اے۔ ہک سیفل یاری دی ڳول پچھوں ودے کوڑ مریندوں جوڳی اے، ودے کوڑ مریندوں جوڳی اے۔ سائیں اصغر بھائی، سݨ کیتے وے؟ تیݙی سک تاں ساکوں ایں رولے، تیݙی ڳول اچ بݨ ڳئے جوڳی ہیں۔ اساں روڳی ہیں، کوئی شام کتھاں۔ اچھا، اساں روڳی ہیں۔ کوئی شام کتھاں، کوئی شام کتھاں، ہر شام منیندے سوڳی ہیں۔ اساں روڳی ہیں، واہ واہ۔ ہر شام منیندے روڳی۔ اچھا، ولا پڑھاں چا ہک دفعہ۔ تیݙی سک تاں ساکوں ایں رولے، تیݙی ڳول اچ بݨ ڳئے جوڳی ہیں، اساں روڳی ہیں، واہ واہ۔ کوئی شام کتھاں، کوئی شام کتھاں، ہر شام منیندے سوڳی ہیں، اساں روڳی ہیں، واہ واہ۔ ہر وقت ولانگے وقت ہاسے، ودے ہر غم کوں بھوڳی ہیں، اساں روڳی ہیں۔ اڳوں نہیں وے لکھیا۔ اڄاں پچھدو اصغر کون ہسے، تیݙے پیار دے پاڳل روڳی ہیں، اساں روڳی ہیں۔ واہ واہ تے ولا واہ واہ۔ کیا بات ہے، ٻی ڳالھ کائنی۔ میکوں لڳدے ایں ݙوہڑے دی اصلاح دی ضرورت ہے تہاکوں۔ کیویں؟ بہترین ہے، بہترین ݙوہڑا۔ تخیل، اصل ڳالھ ہوندی ہے تخیل دی، تخیل بہترین ہووے، ٹھیک ہے نا؟ باقی لفظ اڳوں پچھوں تھی ویندے رہندن، نو ٹینشن۔ تے خوبصورت تخیل ہے، ماشاءاللہ۔ تہاکوں روڳ لڳا پئی ہجر دا۔ ہݨ انشاءاللہ ٻہوں جلد روڳ ختم تھی ویسی۔ جیلے شادی کر گھندو پچھے، پچھے آکھسو بھڳیندے ودوں بھوڳ۔ پچھے آکھسو بھوڳی ہیں۔ سارے متام بھوڳی ودوں ٻیلی۔ کیویں؟ ویلکم بھائی جان، سارے دوست نا ویلکم ہو ڳیا۔ کمنٹ کریسو جیرھے جیرھے دوست لائیو میݙی تے آئے ٻیٹھن، یکے دوست کمنٹ کریسن تاکہ میکوں پتہ لڳے کیرھے کیرھے دوست میݙے نال جڑے ٻیٹھن۔ محبتاں ہن سارے دوستیں دا۔ 5 منٹ دے بعد میں مطلب لائیو کوں اینڈ کر ݙیساں۔ ٹھیک ہے اصغر بھائی، 5 منٹ دے بعد مطلب ادھ گھنٹے دی پوری لائیو کریساں۔ ٻیا ݙوہڑا بھیجو اصغر بھائی، انہیں دی جیندی اصلاح کیتا ہوئے نا، او بھیجو، او ݙوہڑا۔ سارے دوستیں دی نظر ہک اے ݙوہڑا وی سݨ گھنو یار۔ میں پکی پل دریا دی آں، توں پاݨی ایں سئیں وہہ ویسیں۔ میں ہر راہی دا رستہ ہاں، توں ٻیٹ ٻڑیندا رہ ویسیں، توں ٻیٹ ٻڑیندا رہ ویسیں۔ کیا بات ہے، واہ واہ۔ جے تے ساوݨ ہے تیکوں جوبن ہن، ڈھلیا ساوݨ توں وی ڈھہ ویسیں۔ واہ واہ۔ میں آصف سچ دا سوجھلا، توں کوڑ دا۔ دا سجھ ہئیں لہہ ویسیں، توں کوڑ دا سجھ ہئیں لہہ ویسیں۔ اسے ہنسنا بھی ہوگا، اسے رونا بھی ہوگا۔ ہائے ہائے۔ دوستو، میں اڄاں ویڈیو اپلوڈ کائنی کیتا، لیکن سݨو تساں۔ غلام رسول صابری سبسکرائب کریسن، سبسکرائب کرے۔ تے میں گزارش، امید ایہا رکھساں کہ ساݙے چینل کوں توجہ سی۔ اردو تے سرائیکی مکس ہے گانا، ٹھیک ہے نا؟ توجہ کریسو، یکے دوست نظر۔ اصغر بھائی توجہ۔ جݙاں اوجھڑ ہئی میں موہری ہم، جݙاں رستہ آئے توں نکھڑیا ڳئیں۔ تیں توں چھاں کر کر میݙی کنڈ سڑ ڳئی، ݙینہہ ڈھلدا ڳئے توں نکھڑیا ڳئیں۔ تیکوں مطلب ہا تیݙا یاراں وی، تیݙا مطلب ڳئے توں نکھڑیا ڳئیں۔ توں محسن کوڑ دی ڳول اچ ہاویں، میں سچ سݨوائے توں نکھڑیا ڳئیں، میں سچ سݨوائے توں نکھڑیا ڳئیں۔ اسے ہنسنا بھی ہوگا، اسے رونا بھی ہوگا، اسے ہنسنا بھی ہوگا، اسے رونا بھی ہوگا، اسے پانا بھی ہوگا، اسے کھونا بھی ہوگا۔ تنہائی میں یہ دل آہیں بھرے گا، ہر دل جو پیار کرے گا، ہر دل جو پیار کرے گا، ہر دل جو پیار کرے گا۔ لائک کر چھوڑیسو یار، لائک۔ لائک کر چھوڑیسو، لائک۔ اساں پیندے پیار دی مے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے۔ اصغر بھائی توجہ۔ ساکوں پار اروار دے لوک سبھے، ساکوں پار اروار نشئی آہدے۔ اساں پیندوں مے جنہاں اکھیاں چوں، ساکوں خود مے خوار نشئی آہدے۔ جڳ آکھے وارث جو آکھے، افسوس ہے یار نشئی آہدے، افسوس ہے یار نشئی آہدے۔ کالا جوڑا توں پا کے ٹردئیں، واہ واہ۔ نال غیریں کوں رلا کے ٹردئیں۔ کیا بات۔ سچی ݙسا چا غفار خاں کنوں، توں سوہݨا تھی ڳئیں یا خالی فیشن بݨا کے ٹردئیں۔ کیا بات۔ اسے ہنسنا بھی ہوگا، اسے ہنسنا بھی ہوگا، اسے رونا بھی ہوگا، اسے پانا بھی ہوگا، اسے کھونا بھی ہوگا۔ تنہائی میں یہ دل آہیں بھرے گا، ہر دل جو پیار کرے گا، ہر دل جو پیار کرے گا۔ کمنٹ پڑھ گھناں تہاݙا، ساݙی زندگی جیندے ناویں ہے۔ واہ واہ۔ ساݙی زندگی جیندے ناویں ہئی، کر پاسا ڳئے۔ کتھ بچدے ہیں اوندے ہجر دا سیک سڑیندا پئے، کر ہاسا ڳئے۔ واہ واہ۔ کتھ بچدے ہیسے، ہے سک نال طلب اوندے درشن دی، کر پیاسا ڳئے۔ کتھ بچدے ہیں خاص کر کاسا رل موئیں دا، کھس کاسا ڳئے۔ کتھ بچدے ہیں۔ واہ واہ۔ ساݙی زندگی جیندے ناویں ہئی۔ کنا جیندے لکھی پیو۔ جیندے ناویں ہئی کر پاسا ڳئے، کتھ بچدے ہیں۔ اوندے ہجر دا سیک سڑیندا پئے، کر ہاسا ڳئے، کتھ بچدے ہیں۔ واہ واہ، کیا بات ہے اصغر بھائی۔ اچھا۔ سک نال طلب اوندے درشن دی، کر پیاسا ڳئے، کتھ بچدے ہیں۔ واہ۔ ہا اصغر کاسہ رل موئیں دا، کھس کاسہ ڳئے۔ ہائے ہائے۔ ہا اصغر کاسہ رل موئیں دا، کھس کاسہ ڳئے، کتھ بچدے ہیں۔ کیا بات ہے اصغر بھائی۔ ٻہوں عمدہ، ٻہوں عمدہ، سوہݨی شاعری۔ کمال، کمال۔ ساݙی زندگی جیندے ناویں ہئی، کر پاسہ ڳئے، کر پاسہ ڳئے، کتھ بچدے ہیں۔ اوندے ہجر دا سیک سڑیندا پئے، کر ہاسہ ڳئے، کتھ بچدے ہیں، کر ہاسہ ڳئے، کتھ بچدے ہیں۔ سک نال طلب اوندے درشن دی، کر پیاسہ ڳئے، کتھ بچدے ہیں۔ ہا اصغر کاسہ رل موئیں دا، کھس کاسہ ڳئے، کتھ بچدے ہیں۔ ہا اصغر کاسہ رل موئیں دا، کھس کاسہ ڳئے، کتھ بچدے ہیں، کھس کاسہ ڳئے، کتھ بچدے ہیں۔ ٻہوں عمدہ، ٻہوں عمدہ، سوہݨی شاعری۔ مجھے بھیجو یہ۔ کیا بھیجوں؟ اصغر بھائی، میکوں ݙسیسو کیا بھیجاں تیرے؟ ݙسائے ولا۔ اچھا، یہ ویڈیو دا آہدے پئے وے، مجھے بھیجو۔ ݙسائے ولا ہے۔ شکر تے الحمدللہ۔ اصغر بھائی، میں ہک تہاکوں ڳالھ ݙس ݙیواں جو جیلے اباسی آوے نا، ول ہتھ ہک تے ݙتا ہئی سئیں، ݙوجھا شکر پڑھیا، ٹھیک ہے نا؟ کیونکہ ہک پل دا پتہ کائنی، کیا پتہ ݙوجھی سانس نہ آوے۔ تاں تہاݙی خیر ہووے، خوشحال رہو۔ تے اصغر بھائی، ہݨ لائیو دا کروں اینڈ۔ تساں لکھسو اللہ حافظ، میں اللہ حافظ کر ݙیساں۔ ٹھیک ہے۔ باقی سارے دوستوں دا ویلکم اور بے حد شکریہ، میری لائیو تے ٻیٹھن اور کمنٹ وی کرن ٻیٹھن۔ محبتاں سارے دوستوں دا، خوش آمدید۔ تے اوندے بعد محبتاں۔ ہݨ گھندے ہیں اجازتاں سارے دوستیں کنے، اللہ حافظ وی کریندے ہیں۔ تے اصغر بھائی، اللہ حافظ لکھ ݙیسو، ول میں اجازت گھندا۔ ٹھیک ہے نا؟ Welcome, welcome. Asghar بھائی ٻیٹھو یا ول ڳیو، کیویں حال ہے؟ کمنٹ کریسو، کمنٹ۔ تابعدار، تابعدار۔ کمال محبتاں لکھدے پئے وے، محبتاں ہن تہاݙیاں وی۔ تے خوشحال رہو بھیا۔ بس آندیاں ٻیٹھن، نندر آئی ٻیٹھی ہے، کیا ہے؟ اکھیں ویسے گھٹیاں ٻیٹھن۔ ہݨ ویسے سمدے ہیں۔ سویرے انشاءاللہ 8 وڄے ویڈیو اپلوڈ کریساں انشاءاللہ، تہاکوں ٻہوں پسند ہوسی۔ ویڈیو کجھ لمبی ہے، 15-20 منٹ دی ہے، لیکن ویڈیو انٹرسٹنگ ہے، دلچسپی والی ہے، تے انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ کمال محبت۔ اللہ حافظ لکھ چھوڑیسو اصغر بھائی، ولا لائیو دا اینڈ کریندے پیوں۔ محبتاں، محبتاں، کمال محبتاں۔ سویرے 8 وڄے ویڈیو اپلوڈ کریساں تے اصغر بھائی ݙکھائے، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ جی ویڈیو۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ویڈیو میں تہاکوں سینڈ کر ݙیندا۔ لیکن ہݨ کھڑی ہے ٻئے موبائل اچ، ایݙوں کڈھ تے اُݙے سٹݨی پوسی۔ کیا خیال ہے؟ میں سویرے ایکوں اپلوڈ کائنا کریساں۔ تے ایکوں میں تہاݙے سینڈ کر ݙیساں سویرے۔ ہݨ ذرا اٻاسی تے اٻاسی اندی ٻیٹھی ہے، سمجھ ونڄو نندر آئی ٻیٹھی ہے۔ اتھاں میں نندرا کوں لڳدا ٻیٹھاں، اتھاں میں بݨیا جہاز ٻیٹھاں۔ اوکے، اوکے، سارے دوستیں کنے اجازتاں گھندوں تے اوندے بعد اصغر بھائی سلامت رہو، بے حد شکریہ، اپݨا قیمتی ٹائم ݙتے وے، لائیو تے ٻیٹھے رہ ڳئے وے، محبتاں ونڈے وے، کمنٹ کیتے وے، محبتاں ونڈے وے، بے حد شکریہ۔ تے ہݨ سارے دوستیں کنے اجازتاں گھندوں۔ اللہ حافظ، اللہ حافظ اصغر بھائی، سلامت رہو۔ سادہ لوگ زندہ باد، سادہ لوگ زندہ باد۔